ایویں چند ݙوہڑے سرائیکی دے تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں۔ اساں ایکوں چا کھولوں تے پچھے ساری رات لڳسی۔ ودے در در رزق ڳولیندے ہیں، ساکوں علم سلیم تاں نئیں پکریا۔ نت گم سم رہندے ہیں، ساکوں کجھ قلم کلیم تاں نئیں پکریا۔ نت علم دے موتی سانبھے ہن، ساکوں علم علیم تاں نئیں پکریا۔ نت خلق دا رزق ونڈائے دلبر، اونویں حلم حلیم تاں نئیں پکریا۔ واہ، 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 واہ۔ ہن عشق دے چرچے جا جا تیں، تیݙا پیار تاں ہر جا ہل ڳئے۔ جیندی ملک اچ قیمت پوندی ہئی، اوہو دلبر اڄ بے مل ڳئے۔ جیڑھا صوم صلوٰۃ دا رسیا ہا، اوہو رند محفل وچ رل ڳئے۔ لڳا عشق دا تیر اس جگر کوں، سب فکر دے فلسفے بھل ڳئے۔ تیݙی سک دیاں سدھراں دل وچ پا، اساں محشر رات گزاری ہے۔ تیݙے عشق دا بار وی باری ہا، تیݙی مونجھ وجود تے باری ہے۔ میکوں خواب ݙراکلے آندے ہن، میݙے دل تے سکتہ طاری ہے۔ میݙا وارث دلبر جلدی بݨ، پئی چلدی ہاں تے عاری ہے۔ جݙاں سک سکرات دا ویلھا آئے، نئیں تن کوں اپݨے ساہ پکریے۔ ہا ہجر فراق دا پندھ مشکل، نہ روح پکریے نہ راہ پکریے۔ نہ یار کہیں امداد کیتی، نہ مخلص خاطر خواہ پکریے۔ ہک نظریہ سانبھ کے رکھیا ہم، او دلبر ہر ہر جاہ پکریے۔ ہن ڄالیں چار چودھاروں سئیں، ہر ڄال اڳوں ٻی ڄال کھڑی۔ ہر سول دا سال نبھائے کھلدیں، کھل سول اکھے ٻیا نال کھڑی۔ جئیں پت پرساویں وقت نبھائی، او پت وی سئیں ہݨ ڳال کھڑی۔ تیݙیاں جھنکاں دلبر نئیں پڄدیاں، اے جھوک پئی او مال کھڑی۔ بہت خوبصورت۔ ماشاءاللہ۔